Чайне сунурас гаткара чирозо шабе шаме сокам Чайне сунурас гаткара чирозо шабе сокамэр быть хаз лаге хай ат джама лас аз чола лас мила Сари лаги хой атжа лас аз чола аха хамуд парит зулжа лас аз чола лас аха вы сани милад ч мэхфил кя рат ч проблемен ел бен нямат димо шукр карю мио и чес карне ами диот вот я чук ч бедат мана бедати то ту хай یہ تو حضور کی محبت کی مجلس سجی ہوئی ہے ہم اللہ کے حکم کی تعمیل کر کے کہتے ہیں حمود پریت از چھولا لسمی سری پرارن چھدی دارس از چھولا تھن پیون Дитрон два мага о сир енди лола шазами чи мушкун наби авай шдаман бачар бознай бознай сайз дан ди банай итай банавин чи лекин гора банай юга ашки расул гора банай юга биси бабада таат наби тан пяон сажд дитро کاش سان ماجن تمس روس کچھ ہند جذبہ پید گھے یس نبین یل تر آج بنیاد پہ کہ بہت واپس بچہ سے گئی ترے دہ یہ زالس مز بند اگر یہ مار ہے میں بیاخت ام تھوس بہ بند مز کھت تھن دود بہت دچہ واپس مین نبی دس وعد چھا کر دس مان نبی ون مائ پان ٹھے سر کریا وعدہ خلائفی کا اچھا گاس دود جنگلس من حضور علیہ السلام اوڑا بندس محمد صلی اللہ علیہ وسلم یہ کیا کیا تم میرے پکڑے ہوئے شکار کو تم نے مجھ سے چھڑوایا کیا کیا آپ نے کیوں ضائع کیا دبن شکاری غم نہ کر یار جی ہی واپس شکار چلے واپس اگر نہ آئے دن یوتان یہ بس توتھ زامن ثال وی گفتگو کر بال ٹھنگ پہ گئے کر السلام علیکم یا رسول اللہ مین نبی تھی نظر ات روز کڑ مگر دشوئے بچے ہاتھ عرب گو حق بک روز یم تک وچن عرب وچن شکار وچن روز کٹ تو تم سن بچہ زچ ادب سان پکن نبی سلام درود پرن پرن اللہ عرب دپن نبی اے محمد یہ روز کٹ بچت واپس آئے دپس مین نبی روز کچی چھ کیا دلیل چوسی نہ واد دود دن بچن تو واپس یون دون میانی محبوب یمو بچو دپ موجی چکجاز ترین دہن اسے پرارن اسی مے دو مے گوبر میانیو بچو باسس کرم شکار بند دمیان موجی وائن کا جایک یور دمیان محمد نے مجھے چھوڑا جلدی کرو دودھ پیو مجھے واپس جانا اسی جال میں ہے مجھس باندھا مزگرن مگر بایس کیت وقت خطر میں چھو سمدار چومت تیر پیغمبر آزم اے نبی علی مو بچو بوز یہ مو دو دنیا آسمان چھکا کیوں تھی انسان ہے تیز جانور انتی چھو زائمین یمو دب دنیا من تا کھوت انسان اس جانور ذمہ دار روزان مے دوپ مے تم سن محمد رحمت اللہ یمو دوپ موجی ون ترے دہ گئی گھن ژورم دود دوتان چمو نو دود یوتان تم سن روی مبارک اس وچو
اے میانیو اسلامی ماجو اگر توئے تانچ میانی آواز واتن یہ تو ایک جانور کی حالت ہے جو بچوں کو نبی کا نام سناتی ہے بچے دودھ نہیں پیتے دیدار نبی کے لیے تڑپ دے ہیں اگر انسان کی ماں گود میں بننی کچھ مز بچن للناویت نبی سن دروت نات پڑھنا ویک بڑے ہو کر یہ عاشق رسول بن جائیں گے ارے وہ تو میانی نبی بکوتا بد نصیب امس رو اس کا جھک سے بگر ترمت مگر جانور ایسے چھ میں سمجھ آمت نبی کیا ہے بکوتا بد نصیب انسان ایسے چھ میں پائی سے کیا چھوک دنیا زیارہ بن وہیں کیوں جی کرن امانت آوی واپس دبن بس اے محمد صلی اللہ علیہ وسلم بس کر مگر وعد کر میں مکلاو جہنم مل بترا ونی روز کڑی اللہ دنیا پڑھ کلمہ کلمہ پڑھ کے مسلمان بنا دیا سبحان اللہ ہوائی دبم من بچن بولنے تو یہ نبی کیا گرن مذکر تو میلاد مجلس ذکر فکر درود نبی اس انشاءاللہ تھن یل تھن پیون سجدہ ترون دعا منگا تھن پیو سجد ترون دعا منگ منگن کیا ہو سد رحم کریزم امت کی سالس از چھلالس میلاد رحم کریزم امت کی سالس از چھلالس حمود پری